تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ. منهنجي دردن سان تنهنجو وڃي ڀي ته ڇا. مان اڪيلو اڪيلو روئي ٿو سگهان پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ ناهي. تيڏا محل تے مايا ساڏا جھوپڙ تے جھوڪيا تيڏي ڪولر ٺنڊي پاڻي ساڏا جيڙا۔ اي حيدرآباد مين دو هي چيزين فيمس هين ايڪ ايراني چائي اور دوسرا يه ڀائي. تمهاري پاس اتني همت آتي ڪهان سي هي. همت ڪوئي فون ڪال نهين هي بي جو ڪسي ڪي فون ڪرني پر آتي هي وو تو ايڪ چارجر هي جو انسان ڪي اندر ان بلٽ هوتا. ڪيڏو دل جو پڪو منهنجو محبوب آ، ڪيڏو دل جو پڪو منهنجو محبوب آ، منهنجي سڏڪن جو هن تي اثر ڪو. يار شفقت اداس ڇو آن؟ يار منهنجي مرغي مري وئي ان لاء. واڙي واه يار، انهي ڄاڙي منهنجو ڏاڏو مري ويو مون کي ته ڪجهه ڪونه ٿيو. ها ته پوء تنهنجو ڏاڏو ڪهڙو انڊا ڏيندو هو؟ بابا هاڻي ٽماٽا ٿي ويا آهن ڏاڍا مهانگا. مهانگا ٿي ويا آهن. هاڻي ڇا کائن انهن کي ٻڌاء. هاڻي ماڻهو کائن پتاتا. ڇا کائن؟ پتاتا کائن ڏهين رپئي ڪلو ني ان ۾ معنيٰ ڳاڙها ڪري متالو وجهي ڳاڙهو ته معنيٰ اهي ماڻهو کائن ڳاڙها پتاتا. ڀاڄي معنيٰ اتي تلتلي بيهائي به ڀاڄي ٿيندي. هاڻي معنيٰ ٽماٽا نه کائن ڇا کائن ٽڪ ٽوڪرا. پتاتا کائن ٿا بيضو کائن ٿا تما اهي ڪريلا کائن بس. جيئن تون کائيندو آ پتاتا. ٽماٽا نه کائو پٽاٽا کائو. پتاتا کائو جيئن تون کائيندو آ پتاتا. مان مرادي پوري ڪردي حلوا باٽونگي ڊڪ چڪ ڊڪ چڪ ڊڪ چڪ ڊڪ شيروالي شيروالي امبي مان ماتا راني ماتا راني ايوريباڊي شيروالي شيروالي امبي مان هينڊز اپ ايوريباڊي چڪ ڊڪ چڪ ڊڪ. تون پنهنجي زال سان ڪيڏو پيار ڪندو آن، هميشه ان جو هٿ پڪڙي گهمندو آن. ڪير بدنصيب آهي جيڪو پيار جي ڪري هٿ پڪڙي گهمي. مان ته انهيء ڪري هٿ پڪڙي ان جو گهمندو آهيان، دڪان ۾ شاپنگ جي لاء نه گهڙي پئي. کائو بابا. صفا ڦڪي دال. کائو موت. مان هڪ ته مهمان ڪري گهرايو اٿو ٻيو دال ۾ ٽماٽا به ڪونه وڌا اٿو. موت ۽ مهمان چوندا آهن قسمت سان ايندو آهي توهان روز ايندو ته ائين ئي ٿيندو نه ٽماٽن جو دور ويو هليو وڏا اسان جا کائيندا ها هينئر اسان صرف سوچي سگهون ٿا کائي نٿا سگهون گدا بابا ڪو ٽماٽن جو دور ناهي ويو بس اها عزت ناهي رهي مهمانن جي. پيا سگهو. پنهنجا ٽماٽا وٺو اچي هان ايڏو معتبر وڃ وٺي آ پوء ماني کاء وڃ بس آئنده ائين ئي ڪنداسين ڀاء ڪاڏي وينداسين پاڻ ٽماٽا کڻي ويندا ڪيو مهمان ٿي وڃو ته اها عزت ٿي ملي ڪاڏي وڃو ته. ٽماٽا وٺي آ پوء اچي ماني کاء بابا ٽماٽا وٺي آ. وڃان ٿو مان وٺي ٿو اچان ٽماٽا هن دال ۾ وجهي ٻيهر پچائيندومانء. اچو ته برش ڪري پنهنجا ٽماٽا وٺي اچو. ادا ڪلهه ته ڏٺو تان صرف دال اسان کي نصيب ٿي مهمانن کي پر اڄ طعام ڏسو چڪن آ هيڏي دال پئي آ هيڏي مڪس سبزي آهي. پوء انهي جي لئي ٽماٽا وٺي آيو. تڏهن چوان ٿو دل کولي کا خرچ ڪيو ٿي راڻا دل کول ڪي کائو يي پڳلا آج ناچي گا. قسم آ خدا جو اي سنڌ جيجل ماء توسان پيار هيو، آهي ۽ رهندو. سلام سنڌ. انڌي هو ڪيا مٽي لگا لي. صاحب ايڪ دن جائو گي تو اسي مٽي مين نا. مولا ڏنو اهڙو پيارو مولا ڏنو اهڙو پيارو جيئن چنڊ سان گڏ ستارو پيار پرينء جو ته هيرن ۽ موتين جهڙو آ مولا ڏنو. جو شهر مين رهني آتا هي وو اس ڪي باري مين سيکتا هي جو راج ڪرني آتا هي وو شهر ڪو اپني باري مين سکاتا هي. انداز اسان جو نرالو آ. لڪ به اسان جو تباهي ٿئي. تون ڇو ٿو سڻين اجايو اسان تي. مولا پاڻ اسان جي عزت وڌائي ٿو. زمانو اسان تي سڙي ٿو اجايو. ڪيو ڏوهه ڪهڙو اسان کي ٻڌايو. زمانو اسان تي سڙي. هو تنهنجي لوئيء جي، تنهنجي لوئيء جي لڄ رکبي، ڪا مير نه ان تي سهبي، ڪنهن ميري کنئي جي اک جي، سا اک انهيء. يار ڳوٺ ۾ سڀ پريشان هيا ته هي آخر چوري ڪئي ڪيئن آ؟ پوء مان سڀن کي گڏ ويهاري ۽ صلاح ڏنيمان ته اهي ضرور ڪم ڪنهن چور جا آهن. هي محل ماڙيون ڪم ڪونه ايندئي، سنگتي ساٿي ڇڏي هليا ويندئي، هتي ڪونه ملندئي هنڌ ۽ وهاڻا، هتي ڪونه ملندئي.